نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه، أعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا، ذلك الفوز العظيم. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله تعالى عليه وسلم: أتاني جبرائيل فأخذ بيدي فأراني باب الجنة الذي يدخل منه أمتي، فقال أبو بكر: يا رسول الله، وددت أني كنت معك حتى أنظر إليه. فقال: أما إنك يا أبا بكر أول من يدخل الجنة من أمتي. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا. سڀئي دل جي محبت سان بآواز بلند مديني جي مٺڙي سائين تي نماز وارو درود شريف پڙهو. اللهم صل علي محمد وعلي آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ماشاءالله نوڪوٽ شهر جي تاريخ ۾ پهريون ڀيرو جمعيت علماء اسلام تعلقه جهڏي جي طرفان اسان جي انتهائي پيارن دوستن، ساٿين، مهربانن، ميزبانن، هي عظيم الشان ڪانفرنس رکرائي آهي. آئون سڀني انهن پنهنجن پيارن مجاهد دوستن کي دل جي گهراين سان مبارڪباد پيش ٿو ڪريان. انهن ۾ سر فهرست حضرت مولانا عبدالباقي صاحب، مولانا محمد آصف جمالي صاحب، مولانا اڪبر بجير صاحب، قاري ذڪاء الله، قاري عقيل صاحب، مولانا ذوالفقار صاحب، قاري اقبال صاحب، قاري امير بخش صاحب، اسان جو انتهائي پيارو دوست قاري شهاب الدين ڪپري صاحب، مولانا فرهاد صاحب، قاري غلام مصطفيٰ صاحب، مولانا عبدالوهاب صاحب، اسان جو سوٽ قاري نورگل صاحب ۽ ضلعي جا جنرل سيڪريٽري اسان جا هم ڪلاس ڀائرن جهڙو دوست مولانا عادل لطيف صاحب، مولانا رضوان صاحب، آئون سڀني کي دل جي گهراين سان مبارڪباد پيش ٿو ڪريان. دعا آهي ته الله سائين انهن نوجوانن جي هن همت کي، محنت کي پنهنجي بارگاهه ۾ قبول ۽ منظور فرمائي. شابسي ۾ ته آمين چئو يار. هار نٿا پارائي سگهو، خرچي نٿا ڪرائي سگهو، شابسي ۾ ته دعا تي آمين چئو. زور سان آمين چئو. نماز ۾ آمين آهستي هتي آمين زور سان. توهان جي ويهڻي مان لڳي پيو ته توهان ٿڪي پيا آهيو. ابا پوء توهان کي اجازت مهرباني راشد مامور نٿو اچي توهان کي اجازت شابس هليا پنڊال خالي ڪري نڪري وڃ شاباس. جنهن استاد توکي پڙهايو آهي ان کي سلام آهي. اهو تنهنجو اخلاق ۽ ويجهو هجين ها پوء توکي جواب سولو ڏيان ها. هي ڪامريڊن جو جلسو ڪونهي عالمن جو جلسو آهي. ٽي چار ڏينهن ڪنهن مدرسي ۾ وڃ اخلاق تربيت سکي پوء جلسي ۾ ايندو آهي. ۽ لڳي پيو اهو استادن جي پٽيل ڀلي تاريخ ڪونهي ڏسوس. راشد اچي ٿو نٿو اچي راشد اچي ٿو نٿو راشد اچي ٿو نٿو اچي لڳي پيو چندو پرو ڏنو اٿس. توجه پر ڪچرو ڪچرو مال ايندو آهي خير ڪجهه مسئلو ڪونهي. منهنجا دوستو آئون ٿو وضاحت ڪريان. راشد مامون صاحب ڪي مجبوري جي ڪري ان پروگرام ۾ شريڪ نٿا ٿي سگهن ۽ انشاء الله العزيز اهو ڏينهن پري ناهي جو اوهان جي انهي نوڪوٽ شهر ۾ انهي اسٽيج تي علامه راشد محمود جلوه افروز هوندو. ڳالهايو زور سان. اسان جا انتهائي پيارا مولانا عادل لطيف صاحب جن موجود آهن. ڪوشش اها ڪندس اوهان جو گهڻو ٽائيم نه وٺان. اسان جيڪي جلسا ڪرائيندا آهيون اهو ٻڌي ڇڏيو. مقصد هوندو آهي الله جي رضا. ۽ ٽي ماڻهو هڪڙي بزرگ تاريخ ڏني، هڪڙي ليڊر تاريخ ڏني، هڪڙي قائد تاريخ ڏني، هڪڙي علامه تاريخ ڏني. ڇا ان کي غيب جو علم آهي ته ٽن مهينن کان بعد مون سان ڇا ٿيڻ وارو آهي؟ اسان جا جلسا محض الله جي رضا جي لاء هوندا آهن ۽ اهي ساٿي مايوس نه ٿين، دل پنهنجي نه لائين، هارين نه. يار مون هيڏي ساري محنت ڪئي، ڊوڙ ڊڪ ڪئي، فلاڻو بزرگ ڇو ڪونه آيو، فلاڻو علامو ڇو ڪونه آيو، فلاڻو مولوي ڇو ڪونه آيو. انسان آهي، مجبوريون ٿي سگهن ٿيون. هينئر دوستن کي چئي منهنجي دل نه لايو، وچن ڪريو ته وري به جلسو ڪنداسين. ڳالهايو ته سهي. ٽنڊو غلام علي شهر ۾ ٻه ٽي سال اڳي توهان ڏٺا ئي جلسا، چار خطيب ڪونه آيا، چار مين خطيب ڪونه آيا. همراهن مون کي چيو چي سائين چار خطيب ڪونهن، ڪو مسئلو ڪونهي. خير اسان الله جي رضا جي لاء ڊوڙ ڌوپ ڪئي سين، هلياسين، گهمياسين، ڦرياسين، هاڻي نه آيا، اسين کيس ته ڪونه ڪنداسين انهن تي. توجه، مون کي ايڏي پريشاني ٿي، مون آئينده سال الله ڪري منهنجي جلسي ۾ ماڻهو اچن. ڇو ته پرسال چار خطيب ڪونه آيا، هر ڪو چوندو هن جلسي ۾ بزرگ وري ڪونه ايندا. ٻئي سال جو جلسو ٿيو، ان کان ٻيڻا ماڻهو. اسان جي مزوري الله ڏي آهي، انهي جي ڪري اهو ذهن نه هجي، اها نيت نه هجي ته فلاڻو هوندو جلسو ٻڌنداسين، نه هوندو ته بس رومال ڪلهي تي رکي اهو پيا وڃون. توهان جيڪڏهن هڪڙي حافظ جي تلاوت ٻڌندا تڏهن به الله وٽان توهان کي اجر ملندو. هڪڙي ننڍڙي نعت خوان قاري اقبال جهڙي جي نعت ٻڌندا تڏهن به الله وٽان توهان جي مزوري آهي. ڪنهن ننڍڙي مون جهڙي مني جي تقرير ٻڌندا تڏهن به مزوري آهي. ڪنهن وڏي ليڊر جي تقرير ٻڌندا تڏهن به مزوري آهي. بهرحال منهنجا دوستو! دوستن جلسي جو عنوان ڏنو تحفظ ختم نبوت و عظمت صحابه. چئو قرآن به سچو، ڳالهايو دوستو، قرآن به سچو ۽ قرآن جن جن هستين کي سچو چيو، چئو اهي هستيون به سچيون. ڳالهايو مون سان، اهي هستيون به سچيون. قرآن ڪهڙن هستين کي سچو چيو؟ منهنجا دوستو، اهي هستيون هيون سهڻي محمد جا شاگرد، سهڻي محمد جا مريد، سهڻي محمد جا غلام، سهڻي محمد جا نوڪر، جن اکين سان سهڻي محمد جو ديدار ڪيو، جن اکين سان سهڻي محمد جي زيارت ڪئي. جنهن کي اسان ۽ توهان صحابه ٿا چئون، رب صحابه جي لاء اعلان ڪيو، اعلان ڪيو توجه، فرمائي السابقون الاولون من المهاجرين والانصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه اعد لهم جنات تجري تحتها الانهار خالدين فيها ابدا ذلك الفوز العظيم. فرمائي منهنجا محبوب نبي! تنهنجا مڪي وارا صحابي، جن کي اسان ۽ توهان مهاجر چوندا آهيون، منهنجا محبوب نبي، تنهنجا مديني وارا صحابي، جن کي قرآن جي ٻولي ۾ انصار چيو ٿو وڃي، فرمائي مهاجر صحابه، انصار صحابه رضي الله عنهم ورضوا عنه، آئون انهن سڀني کان راضي ٿي ويو آهيان، مهاجرن کان به راضي ٿي ويو آهيان، انصار صحابي کان به راضي ٿي ويو آهيان، يعني تنهنجي ابوبڪر کان به آئون الله راضي، تنهنجي عمر کان به آئون الله راضي، تنهنجي عثمان کان به آئون الله راضي، تنهنجي علي کان به آئون الله راضي، تنهنجي طلحه، تنهنجي زبير کان به آئون الله راضي. ٻي جڳهه تي منهنجي الله قرآن ۾ فرمايو، فرمايو اولئک هم الفائزون. فرمايو تنهنجي صحابه کان ته آئون الله راضي آهيان پر تنهنجا صحابه ڪامياب آهن، اولئک هم الصادقون، تنهنجا صحابه سچا آهن، جيئن تون محمد سچو تيئن تنهنجا صحابه به چئو سچا. صحابه سچا به آهن، صحابه ڪامياب به آهن ۽ صحابه مؤمن به آهن. فرمايو اولئک هم المؤمنون حقا، اولئک هم المؤمنون حقا. ڪيڏي سادگي آهي. اهو عقل جو سادو چئبو. 14 سال کان بعد اڻ ڏٺي جنهن نبي تي ڪلمو پڙهيو آهي اهو ته مؤمن آهي، باقي جي خود سهڻي محمد جي زيارت ڪري ديدار ڪيو نبي تي ايمان آندئي اهو مؤمن ناهي. منهنجا دوست عقيدو اهو رکو سڀ جا سڀ صحابه جنت. ڪرايو صاحب ماڻهو چوندا آهن پنج تن پاڪ، قرآن ٿو فرمائي نه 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 سڀ تن پاڪ آهن. فرمائي وڪلا وعد الله الحسني وڪلا وعد الله الحسني. او منهنجا محبوب نبي تنهنجو ابوبڪر به پاڪ، تنهنجو عمر به پاڪ، تنهنجو عثمان به پاڪ، تنهنجو علي به پاڪ، تنهنجو بلال به پاڪ، تنهنجو ابو هريره به پاڪ، تنهنجو عبدالرحمان ابن عوف به پاڪ، تنهنجا جيڪي صحابي آهن الله ٿو فرمائي وعد الله الحسني تنهنجي هڪ هڪ صحابي سان مون الله جنت جو وعدو ڪري ڇڏيو آهي. هڪ هڪ صحابي سان الله جنت جو وعدو ڪيو آهي. اچو هن ڀلاري مجلس ۾ اهو وچن ڪريون ته هر هر صحابي جي عزت دل و جان سان ڪنداسين. هن کان پڇ، معاذ الله تون صحابه کي گهٽ وڌ ڇو ٿو ڳالهائين؟ ڪهڙي آڌار تي صحابه تي بهتان ڇو ٿو هڻين؟ صحابه تي الزام تراشي ڇو ٿو ڪرين؟ صحابه جو ڪينو دل ۾ ڇو کڻي پيو هلين؟ تڏهن هي ٿو چئي ته سائين مون تاريخ پڙهي آهي. تاريخ پڙهي آهي، تاريخ پڙهي آهي، تاريخ تي انسانن منجهان هڪڙي انسان جي لکيل آهي، جڏهن ته صحابه جي واکاڻ قرآن ۾ ٿيل آهي. صحابه جي واکاڻ قرآن ۾ ٿيل آهي. تاريخ جو ڪوڙي ٿي سگهي ٿي جو قرآن سچو آهي. قرآن ڳالهه ته قرآن سچو آهي. الله اڪبر توهان جي ٻڌڻ جو موڊ هجي اڃا آئون توهان کي بيان ٻڌايان پر چونڪه آئون جان ڇڏائڻ جي چڪر ۾ آهيان ٿورو ڳالهايو ته صحيح آهي نه جي محبت سان. توهان کي ٻڌايان سڀني صحابه کي مڃڻ جي لاء هڪڙي صحابه کي هڪڙي صحابي کي مڃڻ ضروري آهي. توجه! ان جو نالو اٿو ابوبڪر. برابر سان ان جو نالو ابوبڪر. ابوبڪر سمجھ ۾ اچي ويو، سمجھ ته عمر به سمجھ ۾ اچي ويندو. عثمان به سمجهه ۾ اچي ويندو، طلحه، زبير، معاويه به سمجهه ۾ اچي ويندو، پر جيڪڏهن ابوبڪر توکي سمجهه ۾ نه آيو، نه توکي عمر سمجهه ۾ اچندو، نه توکي عثمان سمجهه ۾ ايندو، نه توکي ٻيو ڪو صحابي سمجهه ۾ ايندو، اهو ڪيئن؟ هاڻي جيڪي معاذ الله صحابه تي اعتراض ٿا ڪن، صحابه تي اعتراض ٿا ڪن، اهو توهان کي ائين چوندا ته سائين معاذ الله هي ظاهر ۾ ته مؤمن هئا، اندر ۾ مؤمن ڪونه هئا، انهن کي مال جي لالچ هئي، انهن کي حڪومت ۽ خلافت جي لالچ هئي، معاذ الله انهن حڪومت ۽ خلافت جي لالچن ۾، مال جي حصول جي لالچ ۾، انهن ايمان آندو، انهن ايمان آندو. يعني هن نقطي جي طرف غور ڪريو. پيغمبر صلي الله عليه وسلم تي پهريون پهريون ايمان آڻڻ وارو ڪير؟ سڀ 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 ڳالهايو. ڪير؟ ڪير؟ ابوبڪر. ۽ ابوبڪر اهو ماڻهو آهي جيڪو سردار به هيو، جيڪو مالدار به هيو. توجه! مون سڀني چٺي اچي. بهرحال اهي نعت خان جو حق آهي. نعت خان جي ويچارن نعتون پڙهيون به توهان هاڻي هيتري ساري اسٽيج ٺاهي آهي هاڻي اچڻ وارو ڪيئن نعت خاني کوڙ ڪرائي. اهو نعت خان جو حق آهي. اسان کي رڳو دعا ڏيو ڪرايو پاڻي جلسي وارا ڏيندا. ٿورو ڳالهايو زور سان. هاڻي توجه! ماڻهو چوندا آهن ته معاذ الله صحابه لالچ ۾ ايمان آندو، ظاهر ۾ مؤمن هئا، اندر ۾ مؤمن ڪونه هئا. جڏهن ته الله سائين پهرين پهرين ڪلمي جي توفيق ابوبڪر سائين کي ڏني. ابوبڪر قوم جو سردار به آهي، مالدار به آهي. جنهن ابوبڪر وٽ سون، جنهن ابوبڪر وٽ چاندي جا ڍير، ملڪيت ۽ دولت جا ڍير. رب ڀلا پهرين پهرين چونڊ ابوبڪر سائين جي ڇو ڪئي؟ ڪنهن غريب صحابي جي چونڊ ڪري ها، بلال جهڙي غريب صحابي جي چونڊ ڪري ها، ابو هريره جهڙي غريب صحابي جي چونڊ ڪري ها، امير، مالدار، جيڪو سردار آهي، ان جي چونڊ ڇو ڪئي؟ رب کي خبر هئي ته اهڙا ماڻهو ايندا جيڪي معاذ الله پيغمبر صلي الله عليه وسلم جي صحابه تي سب و شتم ڪندا، پيغمبر جي صحابه تي الزام تراشيون ڪندا، بهتان هڻندا. انهي جي ڪري رب مالدار صحابي جي چونڊ ڪئي، وري ان نبي تي، ان نبي تي، ان نبي تي ابوبڪر ڪلمو پڙهي پيو، جنهن نبي جي گهر ۾ ٽي ٽي مهينا اما عائشه ٿي فرمائي ته ٽانٺو ڪونه ٻرندو. ٿورو ڳالهايو ته سهي. ٽي ٽي مهينا ٽانڊو ڪونه ٻرندو هيو. ۽ ابوبڪر سائين ايمان آندو آهي مڪي ۾ فتوحات جا، نصرت جا دروازا کليا آهن، مديني ۾ وڃڻ کان بعد لڙايون جڏهن ٿيون پوء مال مليو پوء صحابه کي سک نصيب ٿيو. توجه! اهو ابوبڪر جيڪو آيو مال کڻي، جيڪو آيو سون کڻي، جيڪو آيو چاندي کڻي، جيڪو آيو دولت کڻي. پوء ابوبڪر جي مٿان اهي ڏينهن به آيا جو ابوبڪر جي جسم تي ٽاٽ جو وڳو پڪو ٿيو. ٿورو ڳالهايو ته سان. ابوبڪر جي جسم تي ٽاٽ جو وڳو پڳو ۽ الله ابوبڪر جي سخا جي گواهي پيو بيان ڪري. فرمائي وسيجنبها الاتقي الذي يؤتي ماله يتزڪي فما لأحد عنده من نعمة تجزي الا ابتغاء وجه ربه الاعلي ولسوف يرضي. فرمايو، منهنجو ابوبڪر منهنجي سهڻي محمد تي جيڪو مال پيو خرچ ڪري، الا ابتغاء وجه ربه الاعلي، ابوبڪر جي نيت اها ئي آهي، ابوبڪر جي لالچ اها ته الله ابوبڪر کان راضي ٿيان. ۽ الله ابوبڪر کان راضي ٿيو. الله فرمايو، ولسوف يرضي، ابوبڪر اهو ڏينهن پري ناهي جڏهن آئون الله توکان راضي ٿي پوندس، سڄي دنيا جي انسانن. رب ٻڌائيندو ميدان قيامت ۾ الله ڪاوڙ ۾ هوندو، جوش ۾ هوندو، جلال ۾ هوندو. الله اڪبر. ابوبڪر جي چهري تي جڏهن رب جي نظر پوندي رب جي ڪاوڙ ٿڌي ٿي پوندي. الله اڪبر. اهو ابوبڪر، اهو ابوبڪر، اهو ابوبڪر اڄ به وڃي ڏسو سهڻي محمد سان گڏ ستو پيو آهي. وڃي چڪر هڻي آ. نبي سائين جي روضي جي زيارت ڪري ها، مزار مبارڪ جي زيارت ڪري ها. دعا آهي ته الله ان ويٺل مجمعي کي مڪي مديني جو ديدار نصيب ڪري. آمين جو آمين جو. ڪنهن چوڻ واري ائين چيو، ڪاش چلا جائون مين آج هي مديني مين، ڪاش چلا جائون مين آج هي مديني مين، واپس جاڪي نه آئون قبر بني مديني مين. سامني جو آتي مسڪرا ڪي آتي. احترام ڪرتي هي موت ڀي مديني ۾ اس قدر دور برستا ان سبز گنبد پر ڪه رات ڪو ڀي رهتي هي روشني مديني ۾. توجه! ابوبڪر مال کڻي آيو، کڻي ڪونه ويو، کڻي آيو. توهان کي ٻڌايم ٽاٽ جو وڳو جيڪو بافتي کان به گهٽ قيمت رکڻ وارو، اهو اهو وڳو جيڪو ابوبڪر ڪنهن زماني ۾ ريشم جا وڳا پائيندو هو، صبح جو هڪڙو ته شام جو ٻيو، اهڙو دور آيو. ڪلمي پڙهڻ کان بعد، ڪائنات جي نبي جي غلامي جي قبولڻ کان بعد، ابوبڪر صديق جي جسم تي ٽاٽ جو وڳو، الله اڪبر، جبريل آيو انهي وڳي ۾ جنهن وڳي ۾ ابوبڪر سائين هيا. ڪائنات جي نبي جبريل کان پڇيو، جبريل هي ڪهڙو وڳو پائي آيو آهين جو جيڏي مهل تنهنجي ابوبڪر جسم تي ٽاٽ جو وڳو پاتو، الله کي ابوبڪر جو اهو سادڙو لباس ايڏو ته وڻيو، ايڏو ته وڻيو جو الله حڪم ڪيو آسماني ملائڪن کي ته جهڙو وڳو ابوبڪر کي پاتل آهي اهڙو وڳو اوهان به پايو. اهڙو وڳو اوهان به پايو. ابوبڪر صديق ڏنو ۽ ورتو ڪونهي. توهان عالمن کان ٻڌو آهي. ته حضرت عمر سدائين اهو ريس ۾ هوندو ته ابوبڪر کي آئون مل ماريان، هي هر نيڪي ۾ مون کي مل ماري ٿو. هڪڙو اهڙو دور آيو ته حضرت عمر وٽ مال ججهو ۽ حضرت عمر جي حساب سان نبي فرمايو چندو کڻي اچو. حضرت عمر به پنهنجي گهر جي طرف ويو، حضرت ابوبڪر به پنهنجي گهر جي طرف ويو. حضرت عمر مال جا ڪيا ٻه اڌ، اڌ حصو رکي گهر جي لاء، اڌ حصو کڻي آيو سهڻي محمد جي لاء. ابوبڪر وٽ جيڪو ڪجهه هيو سڄو مال سهڻي محمد جي دربار ۾ پيش ڪيو. توجه! حضرت عمر پهرين پهرين پهتو. عمر! ڪيترو کڻي آيو آهين، ڪيترو ڇڏي آيو آهين؟ الله جا رسول جيترو کڻي آيو ايترو ڇڏي آيو آهيان. ابوبڪر تون ٻڌاء ڪيترو کڻي آيو آهين، ڪيترو ڇڏي آيو آهين؟ چي الله جا رسول گهر ۾ جيڪا سوئي هئي، گهر ۾ جيڪو ڌاڳو هو، اهو به کڻي آيو آهيان. گهر ۾ جيڪڏهن ڇڏي آيو ته الله ۽ الله جي رسول جو نالو ڇڏي آيو آهيان. ڪنهن چوڻ واري ڇا چيو، اصحاب مصطفيٰ ني ڪو حق ني ڪيا جگر ديا، اصحاب مصطفيٰ ڪو حق ني ڪيا جگر ديا، بهر قوم سڀي ني مال و زر ديا، ڪسي ني ثلث لا ديا، ڪسي ني نصف گهر ديا، ڪسي ني ثلث لا ديا، ثلث چئبو ٽي حصي کي. نصف چئبو اڌ کي. ڪسي ني ثلث لا ديا، ڪسي ني نصف گهر لا ديا، مگر عائشه ڪي باپ ني، توجه، مگر عائشه ڪي باپ ني اس قدر ديا، خدا ڪي نام ڪي سوا جو ڪجهه تالا ڪي ڌر ديا. الله جي واسطي صحابه سان دشمني نه. تون مون ملي جي ڪيڏي وڏي عزت ٿو ڪرين. منهنجي پويان نمازون ٿو پڙهين، تون منهنجا بيان ٿو ٻڌين، منهنجي تقريرون ٿو ٻڌين. الله جو قسم ابوبڪر، عمر، عثمان اهي هستيون اٿو جن سهڻي محمد جي پويان نمازون پڙهيون. جن سهڻي محمد جو قرآن ٻڌو، جن سهڻي محمد جا بيان ٻڌا، جن سهڻي محمد جون نصيحتون ٻڌيون، جن جي واکاڻ سهڻي محمد پاڻ به ڪئي ته رب جي قرآن به ڪئي آهي. توجه، صحابه جو ادب ڪبو ته امامن سڳورن جو به ادب ڪبو. ڳالهايو زور سان. حضرت حسن سائين جو ادب ڪبو، حضرت حسين سائين جو ادب ڪبو، علي سائين جو ادب ڪبو، هر ان صحابي جي عزت به ڪبي، ادب به ڪبو، احترام به ڪبو، جنهن سهڻي محمد کي ايمان جي حالت ۾ ڏٺو، ايمان جي حالت ۾ الله کي پيارو ٿيو، جو ان صحابي جي عزت به ڪنداسين، ادب احترام به ڪنداسين. الله کان دعا آهي الله سائين انهن جملن کي پنهنجي بارگاهه جي اندر قبول ۽ منظور فرمائي.